اپنی پاک کتاب قرآن نے اندر سورہ یاسین نے اندر فرمایا کہ میں انسان کی خوبصورت پیدا کیتا. دائمی مردے کے اندر لکھنے میرے کریم اللہ کہہ فرمایا خوبصورتی بشر دی بارت دوں اللہ قسم اٹھا فرمایا ہے فرمایا کہ نقش انسان جا نہیں کوئی نقش نہیں نقش شان جی جن ملک کی شان سہایا ہے اشرف المخلوقات بنایا جن ملک کوئی چیز نہیں ارے مرتبے مکان مالک نے عطا کر دیتے ایک پاس ہے تلے کی تلے بگایا ہے بھائی باہم فلک کی چلیا پھر آقا سا حالے جا رہا اور زمین دے پڑھیں گے امتحان جڑا اس گل کی سمجھ گیا کہ دنیا کریم آقا نے فرمایا سا کہ کریم آقا نے حدیث باب ارشاد آقا کریم نا کہ الدنیا مغرات الاخرات کے دنیا نڑیا یا آخرت لکھے دی ہے اے امتحان گایا جیڑا سمجھی گیا کہ ایسا کمرہ امتحان نے اندر یہاں مرد کے اندر لکھا کہ کڑی گل ہوئی
बख्शी जाए बड़े अमीर ते बंदा जी आखा ना मैं आपू कोई कमाई की थी मैं बंगलोर मारे आखने नहीं तो तावा उसने आ देन उसने तो आएंगे फरी मुड़करा दे दिले ईमान ना उसने दिला ईमान नहीं जाहिर वेख के बाद ना आया है तो मानेंगे